بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی ما توجیلی نیمگا یک سوال ایر کتا، سجیں مردماں جست کنیں، بیا ما شما درست روانیں، مردماں ہمے سوالاں جست کنیں و سوالاں جوابا مر چی دیاں، بیا ما شما درست ہمے ویڈیو انجوائے کنیں و ویڈیو اگہ بچارے، بیا ہمے ہمراہ بے روانیں سوالا کنیں مردماں۔ ناصر، مرچی اتکیں مطلب جستے، مارا جست جواب بدے کہ سرکار انکو جنوزام زر دیگا ایں، جنوزام نے مردا سرکار زر بدنگو مدنگو؟ ادا صاحب داریں کہ جنوزام بدیں کہ سرکار زر بدنگو۔ آیاں دیگا، آیاں مرداں زر، سرکار زر بدنگو۔ صاحب دار کہ بے کا بے روزگار مردم آہاں یک مستحق بے روزگار۔ اگاں جنوزام مردا اگاں سرکار نوکری بدن شرتر نہیں؟ باز وشیں گپ۔ پرچا نوں مہنگائی ہرچی گران ایں، کم از کم چچکے بدن کہ سرکار انوں مہنگائی ختم بی، لوگ خرچہ بچی شر بی۔ تقریباً سر، انوگیں وقت توکا اگر سرکار اگر ندا ندا 5000 کی یک مردم لوگ توکا یعنی کہ 50000 ایک آمدنی بیتے، گزارہ بی کم۔ یعنی کہ جنوزام آ مردا سرکار نوکری بدے، شریں زندگی گوازین مرچی دنیا۔ باز، باز۔ منت وار۔ من ترا سوال ایک اصل دوست کہ سرکار جنوزام زر دیگے، آنی مردا سرکار زر بدنگو مدنگو؟ جنوزام مردا باید بدنگو۔ دوستی ء کسانی جنوزام ء کہ انو سرکار زر دیگا ایں، جنوزام ء مردا سرکار زر بدنگو مدنگو؟ باید بدنت۔ کم از کم چچو بدنتی گوں؟ کم از کم آئی ء برسی، کم از کم 15، 20 ہزار برسی۔ اگاں سرکار جنوزام مردا تنخواہ نوکری بدن شرتر نہیں؟ وہ باز بہترین۔ پرچا نوں مہنگا لوگ ہرچی گرانی، بیچارہ جنوزامی پدا یہ مرد کے نوکری بھی چلو شرتر نہیں؟ باز شرترین۔ منت وار۔ سلام علیکم۔ سلام۔ ما تو یک جستے کنے کسانے، تو مارا جواب بدے پہ جلدی جلدی۔ انو سرکار جنوزام زر دیگا ایں، جنوزام نی مردا زر بدیں کو مدیں کو؟ باز بدنت گو، پرچہ آنی جنو بزگاں، آنی مردو بزگاں، آنی چوکو بزگاں، بازی شانی حق ایں، شان زر برسی۔ منت وارم۔ جنوزامانی مردا سرکار زر بدنگو مدنگو، تو چی گوشے بارا؟ ہاں، گوشی بدنگو۔ اچھا، یہ کہ انو مہنگائی دوران کہ ہر چیز مہنگا ایں، جنوزام زر دیگا، آنی مردا باید بدنگو کہ خرچہ۔ آو، آو، باید بدنگو کہ انو مہنگائی دور ایں۔ منت وارم۔ ہمیشہ جنوزامان کہ انی سرکار زر دیگا ایں، ایشانی مرداں تو چی گوشے، زر برسی گوں مہنگائی دورا؟ برسی گوں بازیں واجہ۔ او، کسانی نوکری یہ ہوں بلگائیں نا شاید۔ بلگائیں تی بازیں، میرے غریب فقیر ہیں۔ او، منتوار انت۔ باز باز۔ انو سرکار جنوزام زر دیگا ایں نا، جنوزام مردا سرکار زر بدنگو مدنگو، تو چی گوشے؟ بدنتے گو۔ ہمیں واسطہ کہ مہنگائی ہرچی ہم تو گوشے سیرے گوشت 500 کلدار ہرچی مہنگائی، چمیچا آنی مرداں جنوزام زر بدنگو سرکار۔ بدنگو آو۔ منت وار۔ ما ترا جستے کنے کسانی، مارا جواب بدے نا۔ سرکار انو جنوزام زر دیگا ایں، جنوزام مردا سرکار زر بدنگو مدنگو، تو چی گوشے؟ ہمیں واسطہ کہ انو مہنگائی۔ مہنگائی، باز مہنگائی وجہ چی بازیں آنی زر برسی گوں، پچا سک مہنگائی، ہر چیز انو مہنگائی۔ گڑا جنوزام مردا زر چاپت اگر نوکری بدنتی گوں۔ یہ صاف شرتریں گپے۔ منت وار۔ لال، ترا ما جست کن، جواب بدے بارے۔ انی مہنگائی دورا جنوزاما کر زر رسگا ایں، ایشانی مرداں زر برسی گوں اگاں اناں، چی شکر؟ بلے، رسی، برسی، باید ایں، آو۔ او چپراسی دگہ نوکری یا چیزی کسان نہ چاہے بلگائیں تی۔ ہرچی آو، یہ شریں کارے۔ او، باز باید منت وار۔ بکنا آو۔ صحیح، باز منت وار۔ ما ترا جستی کنے، تو مارا جواب دے، یعنی ہاں، زانت جواب دے، یعنی زانے، زانے۔ تو اچھی دیے۔ سرکار کہ انو جنوزاما زر دیگا ایں، ہاں۔ آنی مردا سرکار زر بدنگو مدنگو؟ آنی مدنگو، جنوزاما زر بدنگو۔ آنی مردا چے واسطہ مدنگو؟ آنی کہ مدنگو، جنوزاما مرد مرتگ، آنی مرد زندگ، آیا کٹا۔ انا ہما جنوزاما کہ من گوشت کہ جنوزامانی زر دیگا ایں، جنوزامانی مردا زر بدنگو مدنگو؟ آیا بدنگو جنوزاما۔ مردے، مردے کا گوشگا ہے؟ جنوزان مردا۔ مردے کا جنوزان مرد استے؟ ہاں۔ آیا مدنگو شان کے آدمی سے کم بدنگو بھائی۔ جنوزان مردا سرکار نوکری بداں، ایچو برچی گوشے۔ نوکری بداں شرنگو۔ باز شرنگا، جنوزان مردا سرکار نوکری بداں۔ ہاں، سرکار نوکری۔ منت وار تے۔ سوالی ما جست کنی کسانے، ہمیں جنوزاما کہ ہمیں سرکار زر دیگا ایں، ایشانی مرداں زر برسی گوں یا اناں، تو چی شے بارے؟ اور ثواب کاریں۔ ثواب کاریں۔ جی ہاں۔ شریں، اگاں ایشاں زر داں چنچو بی بی تقریباً تنخواہ؟ ایشانی مردن، جنوزامانی مردن تنخواہ چنچو بی تقریباً؟ تنخواہ 20، 25 سے اندازہ۔ جنوزام مرد است؟ چو ما ٹوٹل جت نہ کنیں۔ ہاں۔ باز است۔ جنوزام چونی کہ مرد است یا نہ؟ مرد نیست۔ ما ترا جستے کنے، تو مارا جواب بدے۔ انو سرکار جنوزاما کہ زر دیگا ایں، آنی مردا زر بدنگو مدنگو سرکار؟ جنوزام مرداں زر بدنگو۔ اچھا، زر دے جنوزام۔ یعنی کہ جنوزام و جنوزام ہے، آ پرچا کہ انو ہرچ مہنگائی ءِ دور ہے، ہرچی مہنگائی بعد ہاں رسی، شاؤں برسی گوں۔ او، باید دوئیں برسی گوں۔ منت وار۔ او، رسی گوں۔ مسلم اترا جستی کنے کسانی۔ انو سرکار جنوزاما زر دیگا ہے نا؟ جنوزامانی مردا سرکار زر بدنگو مدنگو؟ بدنگو۔ ہمیں واسطہ کہ مہنگائی ہرچی گران ہے نا، دوئینا برسی گوں زر، مردا و جنا دوئینا جنوزاما۔ ہاں، درستاں برسی گوں۔ ہاں، درستاں برسی گوں۔ او، اگاں جنوزام مردا سرکار نوکری بدائی برت چی گوشے؟ بدنگو۔ چی بدنتی گوں؟ نوکری بدنتی گوں۔ پدا کار ثوابی ہوں؟ ہاں، ثوابی ہوں۔ مہربانی سر۔ شہزاد ماتا دوستی کنی نا؟ ہاں۔ انو سرکار جنوزاما زر دیگا ہے؟ ہاں۔ جنوزامانی مردا سرکار زر بدنگو مدنگو؟ مدنگو۔ چے واسطہ؟ بدنت گوں بس خلاص۔ انو سرکار جنوزاما زر دیگا ہے؟ جنوزامانی مردا زر بدنگو مدنگو سرکار؟ بدنگو۔ چے واسطہ سرکار بدنگو آنی مردا جنوزامانی؟ جنوزاما۔ پرچہ جنوزامانی مردا ہمیں واسطہ کہ ہرچی مہنگائی گرانی ہرچی ہمشکا مردم بدن، جنوزام ہم بدنگو نا؟ ہاں، جنوزام۔ اگاں جنوزامانی مردا سرکار نوکری بدنگو، شرتر نہیں؟ بلے بدنت گوں، ارے۔ نوکری بدن کہ ہرچی گرانی نا؟ ہاں۔ چچو تنخواہ بھی تک جنوزامانی مردن تنخواہ؟ 20,000۔ 20,000 تنخواہ بھی جنوزامانی مردانی۔ ہاں۔ منت واران تئی۔ انو سرکار جنوزاما زر دیگا ہے نا؟ ہاں۔ جنوزامانی مردا سرکار زر بدنگو مدنگو؟ کسانی جستی، ہر کس زانتی، الالوا زانتا جواب، شہزادہ زانتا، ہر کس زانتا، تو زانے۔ اچھا۔ اچھا، انو سرکار، ہاں۔ ہاں۔ سرکار انو جنوزاما زر دیگا ہے، جنوزامانی مردا سرکار زر بدنگو مدنگو؟ باید بدنت۔ چے واسطہ بدنت؟ چے واسطہ بدنت؟ ہمیں واسطہ کہ مہنگائی ہرچی گران ہے، جنوزام ہم بدنت کو، آنی مردم تن بدنت کو۔ اگاں جنوزام مردا سرکار نوکری بداں، ہمیں پر چیزے۔ نوکری دنت تو شرتر ہے۔ کم از کم تنخواہ چچو بی بی؟ تنخواہ ہمچو زیادہ بھی شرتر ہے۔ انو مہنگائی دور ہمچو تنخواہ جنوزام مرد گیشتر بھی شرتر ہے، فائدہ تری۔ بالکل، ہاں، فائدہ تر ہمچو زیادہ بھی شرتر ہے۔ منت وار تئی۔ ما ترا جستی کنی کسانی تو مارا جواب بدئی۔ ہاں۔ سرکار انو جنوزاما زر دیگے آنی مردا زر بدنگو مدنگو؟ مردا زر بدنگو باید۔ ہمیں واسطہ کہ مہنگائی ہرچی گرانی۔ ہاں، ہر چیز مہنگائی مطلب۔ بازار انو سرکار جنوزاما زر دیگا ہیں، جنوزامانی مردا سرکار زر بدنگو مدنگو؟ ہمیں واسطہ کہ مہنگائی ہرچی گرانی جنوزاما بدن، آنی مردا بدنگو۔ مہنگائی سب زیادہ ہے۔ اگاں جنوزان مرد سرکار نوکری بدن شرتر نہیں؟ نوکری باز بہتر ہے، وہ شرتر۔ تقریباً وہ جنوزان مردان تنخواہ چچو بی بی؟ بی بی کم سے کم انی گرانی پہنچیا 30، 40 بی بی۔ ہاں، بالکل تئی منت واراں، پتہ نو گرانی آ، جنوزان در برسی، آنی مردان نوکری برسی، اور 30، 40 ہزار بی کلو مہنگائی ہے نا۔ مہنگائی سخت باز، بالکل آٹا چینی درو گرانا۔ منت واراں فاضل صاحب۔ منت وار۔ سرکار انو جنوزاما زر دیگے، جنوزامانی مردا سرکار زر بدنگو مدنگو؟ جنوزامانی مرد تو جنوزامانی مرد یہ نہیں۔ صحیح، انو سرکار جنوزاما زر دیگا ہیں، جنوزامانی مردا سرکار زر بدنگو مدنگو تو چی گوشے؟ یک بس، دیگہ مرد نہیں۔ اگر جنوزامانی مردا سرکار نوکری بداں؟ نوکری شر ہے، زر ہے، تو مردم تنخواہ رسی وغیرہ بھی گپ نہیں، یہ گپ۔ انو سرکار کہ جنوزاما زر دیگا ہیں، ہاں۔ جنوزامانی مردا سرکار زر بدنگو مدنگو؟ جنوزامانی سرکار زر بدنگو یا مدنگو؟ جنوزامانی مردا سرکار زر بدنگو مدنگو؟ بدنگو۔ اگاں جنوزامانی مردا کہ زر جاگہ تنخواہ بدن شرتر نہیں؟ تنخواہ بدن وہ باز بہترین گپ تھی۔ زر نہ چی مطلب دوستی کنے ہمارا جواب بدے کہ سرکار انو جنوزاما زر دیگا ہیں، جنوزامانی مردا سرکار زر بدنگو مدنگو؟ باوشی بدنگو۔ ہمیں واسطہ بدنگو کہ مہنگائی۔ مہنگائی، مہنگائی مطلب تنخواہ جنے چیزیں۔ اچھا، سیٹھ مطلب جستی کنی کہ سرکار انو جنوزاما کہ زر دیگا ہیں۔ جی۔ جنوزامانی مردا سرکار زر بدنگو مدنگو؟ جنوزامانی، جنوزامانی مردا سرکار زر بدنگو مدنگو؟ جنوزاما دیگا ہیں، مردا زر بدنگو مدنگو؟ جنوزامانی مردا بایدیں زر مدنگو، جنوزاما بدن۔ اگاں جنوزامانی مردا زر مدنگو، اگاں نوکری بدنتی شرتر نہیں؟ نوکری بس ضروری ہے، نوکری بدن شرتر۔ کم از کم جنوزامانی مردا تنخواہ چچو لوگ زندگی سر؟ کم از کم انوگی مہنگائی واسطہ کم از کم 20، 25 ہزار۔ 20، 25 ہزار مرد تنخواہ بھی جنوزاما زر کرنے کو لوگ زندگی ٹھیک ٹھاک گوزی مرچی مہنگائی دورا۔ بالکل شریں وڑے گوزی۔ منت وارا۔ مہربانی سر۔ کپا ماتا یک جستے کنیں کسانی تو مارا جواب بدئی۔ انو کہ سرکار جنوزاما زر دیگا ہیں، جنوزامانی مردا زر بدنگو سرکار مدنگو؟ جنوزاما کہ مرد نہیں، آج سرکار چکا داں؟ جنوزاما زر دیگی، جنوزامانی مردا سرکار زر بدنگو مدنگو؟ نہیں، نہیں، جنوزاما زر مرد نہیں سر۔ اچھا۔ جنوزام۔ جنوزام شان مرد نہیں۔ سرکار باید زر بدہ شان۔ جنوزام مرد سرکار زر بدنگو مدنگو۔ مرد یا جنوزام۔ گڑا مرد بدن تو کم باز بدن تو بزگی جنوزام۔ اگر سرکار جنوزام مرد تنخواہ بدن، نوکری بدن، شرتر نہیں۔ یہ باز شرتر نہیں۔ کم از کم جنوزام مرد تنخواہ چچو بی بی؟ باز بی 40 بی بی، گوں ہمراہ سوال دا لکھ بی بی گوں۔ پرچا کہ ہرچی مہنگائی، ہرچی گران ہے، جنوزام مرد تنخواہ تقریباً 40,000 be be. Be be. تو یہ بارہ چی گوشے؟ بی بی وش مال۔ جنوزام ہم بیچارہ وش بی کہیں مرد نوکری آئیں۔ او ما بیمار جانے مرد۔ سیٹھ، ما ترا جستی کنے کہ سرکار انوں جنوزام زر دیگا ایں، جنوزامانی مردا سرکار زر بدنگو مدنگو؟ اچھا، جنوزامانی مرد نیست، چطور زر رسی؟ بس ہمیں جستا۔ شمارا دومی نہ میں جستی کہیں، شما مارا جواب بدیے، سرکار کہ جنوزام زر دیگا ایں، جنوزامانی مردا سرکار زر بدنگو مدنگو؟ چار گپ اشیں کہ استاد نہ تو بگوش، وت تو چے گوشگ لوٹے؟ سرکار جنوزامانی مرد کہ مرتا جنوزام زر بدن۔ او جنوزام زر دے کہ مرد، یعنی مردم زر بدن گو۔ من ترا چہ مرد کہ مرت، مرد چطور رسی زر؟ چک ما یہ سوال ایک ہفتہ درستاں جواب دا، شریں وڑیا درستاں جواب اتکا اور شما مکمل میں ویڈیو چارے توجیل نظر آباد سبسکرائب بکنے اور بچارے ہمارا لائک بکنے۔ کمنٹس بدیے، اگر شمارا مئے ویڈیو پسند باں، مارا کمنٹس بدیے۔ انشاءاللہ آئندہ ہی وقت ما وڑی وڑی پروگرام، ہمیں وڑی سوال وتی چینل اے کنیں، بس مئے ہمراہ داری بکنے گوں، مارا سبسکرائب بکنے، شما باز باز منت وار۔ وشیں وشیں ویڈیو واسطہ توجیل نظر آباد چینل سبسکرائب بکنے۔